زمانگا، اے ٹیکنالوجی ڈیجیٹل دور ءَ کہ ایشی ارزشت چیز زیادہ ایں۔ و مئے خاص کر بلوچستان ءِ حوالہ تعلیمی ناواندگی استیں، پدمنتگی استیں، تو اے سورس سائنس ءِ بلیسنگ پہ مھلوک ءَ چنچو فائدہ مند ایں۔ و ہمیشی ہمراہی ءَ لیکچر پروگرام بہ باں، سیمینار بہ باں، و اے دگہ اویئرنیسی کہ ڈاکومنٹری، ویڈیو دروشم ءَ باں یا آڈیو دروشم ءَ باں، آ چنچو اثر دوراں۔ شرپداراں، ہمے بابت ءَ دو مہمان مئے گوما ساڑی انت۔ مئے اولی مہمان انت لبرین بلوچ۔ لبرین بلوچ، وش اتک مراگش ءَ۔ منتواراں صاحب، منتواراں۔ لبرین بلوچ وت ہوسٹ ایں، مہماندار ایں، سنو بلوچستان ءَ پروگرام کاں، پروفیشنل ہم مہمانداری یا ہوسٹنگ کاں، تو لازم آئی یک تجربہ ایں، خاص کر پروگرامانی حوالہ ما لبرین بلوچ ءَ ہمے اویئرنیس و سرپدی حوالہ یا پروگرامانی مئے موضوع ہما کہ زوریت و گچین کاں، آ چون گچین کاں، چے وڑیں، بلوچستان ءِ اے دگہ مسئلہ و جنجال چیاں، تو اے بابت ءَ ما جست و پرس کنیں۔ شرپداراں، دگہ یک نامداریں شخصیتے گوں ما ساڑی انت، ڈاکٹر امیر بخش بلوچ۔ ڈاکٹر سر، وش اتک مراگش ءَ۔ ڈاکٹر امیر بخش پجار ءِ محتاج نہ انت کہ آ بلوچستان ءِ مختلف محکمہاں، انٹرنیشنل سطح بہ بی اور نیشنل سطح بہ بی، عہدہ دار بوتا، WHO be, UNICEF be, اور دگہ بازیں کہ آئی ایکسپوجر ڈنی ملکاں ہم ہستیں۔ و انوگیں وقت ءَ ڈائریکٹر ایں ٹیکنیکل میڈیکل ایمرجنسی ریسپانس بلوچستان ءَ، و سرپدی و زانتکاریں مردمے۔ ما اے بابت ءَ ڈاکٹر ءَ گیشیں جست کنیں۔ اولی جست لبرین گوں تو ایں کہ مروچیگیں دور ءَ، ڈیجیٹل دور ءَ، شما وت ہم پورو پروگرام کنگ ءَ، چنچو ضرورت ایں مھلوک ءِ مختلف موضوعاں دیما آرگ و ظاہر و پدر کنگ؟ ما انچو سرپد اوں کہ ما بچاریں کہ اے ٹائما ما اگر سوشل ایکٹیوسٹ آں یا سوشل میڈیا ما موجود آں تو سک ضروری ایں کہ ما اے چیزا سرپد بہ باں کہ اویئرنیس ءِ حوالے سرا۔ شما چو اولی سرا ما اے چیزا گپ بجنی کہ ما زی وتی پروگرام کہ کتگ آئی تہا بھی من صحت ءِ حوالے سرا گپ بوتگ کہ مرچی وقت ءِ تہا ما اویئرنیس ءِ حوالے سرا سیشنز، یا اے ٹائما ما گوشاں کہ ٹیکنالوجی ءِ دور ایں، اوورآل ہر چیز ٹیکنالوجی سرا اتکا۔ مئے 24 گھنٹہ ٹیکنالوجی ءِ گوما گوزی، چاہے آ کہ مئے موبائل بہ بی، چاہے مئے لوگ ءِ تہا موجود مشین بہ باں، چاہے آ کمپیوٹر ایں۔ جی۔ لیکن مئے کرا انگت تہا اویئرنیس موجود نہ ایں۔ مارا کوشش کنگی، جیسے ایز اے منو یا ڈاکٹر صاحب شما کار آئے، تو ما ایشی باقاعدہ انچیں سیشن ایش بکناں وتی پروگرامز ان تہا۔ اگر ما ہفتگ ءِ تہا سہ پروگرام کنگوں تو آئی تہا باید ایں کہ یک پروگرام ہنچیں بہ بی کہ آئی تہا اویئرنیس بہ بی، چاہے آ صحت ءِ حوالے سرا ایں، چاہے آ ما وتی روزمریں زندگی ءِ گوازینگ ءَ ایں، آئی حوالے سرا ایں، چاہے مرچیں وقت ءِ تہا زہگانی تربیت ءِ حوالے سرا ایں، ہر چیز ءِ سرا اویئر کنگ مئے سوسائٹی۔ چونکہ ما اے چیزا بچاریں کہ ٹیکنالوجی دور ءِ تہا بھی مخلوق مارا کہ است گوش داراں، مئے گوما کنیکٹ آں، ریڈیو ءِ گوما۔ تو ایک باز بلائیں گپے کہ مرچیں وقت ءِ تہا بھی مخلوق مارا و شمارا گوش دارگ لوٹی اور آ مارا گوش دارگ ایں۔ تو آوانی کرا اے اویئرنیس سیشن انا ما مختلف ٹائم پیریڈ ءِ تہا مختلف وڑا سر کت کناں۔ باز جوان، لازم اے جاور، اے ٹیکنالوجی ءَ فائدہ چست کنگ المی ایں۔ تو اے بابت ءَ زانتکاریں مردم ہستاں کہ آہانی وتی سبجیکٹ ءَ یا وتی فیلڈ ءَ اسپیشلائز ایں، تو آہاں دیم آرگ، آہاں وتی پروگرام ہوار کنگ یا آہانی زانت و فکر ءَ مھلوک ءَ سر کنگ ہم المی ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے مقصد اویئرنیس و سرپدی ایں، مرچیگیں دور ءَ گلوبل ویلیج شکل ءَ ہم دنیا دیما روان ایں۔ ہر درائیں مھلوک ہوار ایں، گوں یورپی ملک ءَ نشتگ ایں، خلیج ءَ نشتگ ایں، دنیا کجام بھی کجا نشتگ ایں۔ تو اے جاور حال ءَ اویئرنیس سک سرپدی واسطہ ٹول باز ایں۔ تو ایشاں کارمرز کنگ چنچو المی ایں و خاص کر بلوچستان ءِ حوالہ ناواندگی وتی جاگہ ہستیں، پدمنتگی ہستیں، تو اے یک سورس ءَ چہ وڑا استعمال کنگ کہ اود موبلائز کنگ مھلوک ءَ و دیم آرگ ءِ بابت ءَ؟ جی۔ بچار ڈاکٹر صاحب، انچو کہ لاریب ءَ قسمتی گپانی تہا کسیں ایر کت کہ بچار ما جی۔ ما شما کسیں کہ گیشتر مختلف دورانی کسیں میں تجزیہ کہ بکناں، تو جی۔ 20می کرنے کسیں آخر و 21می کرنے کسیں شروعات۔ جی۔ اے دور کسیں ما کسیں ہمچین بگوشیں کہ اے دور کسیں بیسیکلی ٹیکنالوجی ءِ ڈیولپمنٹ و ترقی ءِ دور کسیں ما ایشرا گوشت کنیں۔ جی، جی۔ کہ گوستگیں 100 سال ءِ تہا پرز کن ترا مثالے دیں کہ ایکس ریز کسیں روینجن نامیں مردمے ءَ کسیں ایجاد کتگاں، آ کسیں 905 یا 901 ءَ۔ جی، جی۔ بلے چہ آئی ءَ چہ کسیں یک درمیان ءَ صرف کسیں مئے کرا ایز اے ڈاکٹر ڈائگنوسٹک ٹول صرف یکیں ایکس رے کسیں بوتا اور پدا کسیں 50s و 60s ءَ کسیں سی ٹی اسکین یا ای ٹائپ ءِ کسیں دگہ نوکتریں چیز دیما اتکگ۔ بلے 80s ءَ بگر چہ 2020 ءَ 21 و 25 ءَ چہ تو درا تو بچار کہ ٹیکنالوجی ءِ توکا چچکیں بلائیں کسیں یک انقلابے اتکگ۔ آ انقلاب ءِ کسیں اثرات پازیٹیو ہم است، نیگیٹیو است۔ پرچہ کہ ما نوں یک ڈیجیٹل دور یا زندگا۔ آ ڈیجیٹل دور چی کسیں مارا چین کا کہ مرچیا دور کسے، مرچیا چی 20 سال ساری کسا کسے تصور کت نہ کتا کہ تئی کسے موبائل فون تئی درسیں کسے چیزانی جاگہ، تئی ریڈیو ہم بی، تئی کسے وال کلاک ہم بی، تئی کسے ٹائم پیس ہم بی، تئی کسے ٹارچ ہم بی، تئی کسے ٹیپ ریکارڈر ہم بی، تئی کسے وٹ ایور، تئی کسے ویڈیو پلیئر ہم بی، اور تئی کمیونیکیشن مستریں کسے ذریعہ بی کہ تو یکی دومی ءَ کسے لائیو گندے چہ کجا نشتگے کسے وداؤٹ اینی کسے اسپینڈنگ اے لاٹ آف منی۔ تو اشی مطلب اشیں کہ اے ٹیکنالوجی ءِ کسے پازیٹیو اسپیکٹ ہم ہستاں، نیگیٹیو اسپیکٹ ہستاں۔ جی واجہ۔ بلے بدقسمتی اشیں کہ ما اگاں کسے پازیٹیولی بھی کسے اگاں یا کسے مثبتیں وڑیا اے ٹیکنالوجی ءَ را کسے پروموٹ مکناں، دیما مبراں، او وتی مخلوق ءَ را خاص کر ینگسٹر کسانیں ذہن کسے سکیں لچکداریں کسے ذہنی بھی یک ایج بھی کسے کیتے کہ آ کسے کجان نیمگا تو ہر کسے ٹرن دے، آ ذہن کسے ہما نیمگا کسے روت۔ جی۔ نو آئی کسے واسطہ ضروری ہیں کہ ما کسے ہما وڑیں کسے ٹیکنالوجی ءِ کسے یوز یکے ایگی لمٹ کہ لمیٹیشن چی ہے۔ او کجام عمر ءِ مردم ءِ واسطہ کجام چیز چارگ کستیں، آ کستیں آ سوبمندیں یا کجام چیز کسے آرا نقصان دنت۔ جی، جی۔ پرچہ من یک سالے کسے پیرس ءَ شتگ اتاں تو مئے سنگت کسے رولانڈ بسنوال کسے شمارا بلکہ یاد بی، کسے مزنیں کسے آرکیالوجسٹ ہمے کسے منی ڈاکٹر تاج صاحب ءَ گوں سک کلوز ءَ۔ فرینچ آرکیالوجسٹ۔ جی ہاں۔ آئی چوک کسان اتاں، دوئیں کسے ادریان و کسے شیرین۔ تو آئی ءَ کسے ٹی وی پروگرام کسے آہانی واسطہ ریکارڈ کتاں، پدا آہاں کسے اے اجازت نہیں کہ لائیو ٹی وی بچاراں۔ آ پدا کسے ریکارڈڈ پروگرام کسے آہاں کسے پیش داشت، ہما کہ آہانی ایج ءِ مطابق، آہانی سائیکالوجی ءِ مطابق، آہانی ذہنی سطح ءِ مطابق، او آہانی انڈرسٹینڈنگ ءِ مطابق موضوع۔ جی، جی۔ بلے مئے کرا چونکہ پیرنٹل پیٹرن، مئے پتی یا پیرنٹل کسے ما کسے گوشندے کسے ہما پابندی نیست۔ جی، جی۔ یا کسے کنٹرول نیست، پیرنٹل کنٹرول نیست۔ تو پرے خاطر مئے کسے چک کسے آزادانہ صورت کہ وہ دے ٹیکنالوجی یوز کنا، آ چہ وتی کسے ایجوکیشن آ چی ہم ڈیویٹ باز ودا با۔ من نہ گوشی کہ ٹیکنالوجی خراب ہے۔ بچے یہ آرٹیفیشل یہ کارمرزی ضروری، کارمرزی ہے۔ بلے آرا پازیٹیو وے آ کسے پیرنٹ کسے سپرویژن کہ تئی اسکرین ٹائم چنچکیں۔ اچھا، اسکرین ٹائم چونکہ تو ٹیلی ویژن ہیں، تئی اسکرین، تئی کمپیوٹر ہیں، تئی موبائل فون ہیں۔ یا تئی کسے ٹیبلیٹس ہیں۔ جی، جی۔ ہرچی کہ اے ٹائپ ءِ گیجٹس یا کسے سامان استان تو کسے آہانا چی روچی 24 گھنٹہ توکا کہ آئی توکا واب ہم تئی مان، تئی کسے دگہ پروفیشنل ڈیوٹیز مانا، گونڈوانی کسے ایجوکیشن ہے، کسے یعنی ہوم ورک کم دگہ بعد چیز مانا۔ نو اے کسے چیزانی کسے پیرنٹ کنٹرول کسے ضروری ہے، پازیٹیو وے۔ و دومی پدا ما کسے، آئی ءَ چہ فائدہ کسے انارمس۔ فائدہ فرض کا مستریں گپ ہمیشیں کہ انو میڈیکل اسٹوڈنٹ یا بغیر چا کہ انجینئرنگ کالج یونیورسٹی یا شمئے یونیورسٹی اسٹوڈنٹ ہاں، پروفیشنل اسٹوڈنٹس ہاں، یا کسے ریسرچر ہاں، اسکالر ہاں، پیشا ای چیزانی واسطہ کسے ترا کسے چچو مشکلات بوتا، بلے مرچی کسے مختلف انسائیکلوپیڈیازانی کسے بلائیں کسے انبار پر بوتگاں، لائبریریاں تو پٹتا پٹتا کسے آہاں درگیتکا، مرچی تیوگیں کسے تی انسائیکلوپیڈیا تی موبائل فون یا۔ تو پری خاطر ہر انسائیکلوپیڈیا و ہر ریسرچ آرٹیکل یا کسے حوالہ اگر تو کسے ریسرچ کنگ بلوٹے، بلے بدقسمتی ءَ ایشی ءَ چہ کسے مئے کسے ریسرچرانا، اسٹوڈنٹانا کسے کٹ اینڈ پیسٹ ءِ نیمگا برت۔ بجائے کسے آ کسے اوریجنل ریسرچ کسے بکنا۔ اور چیزانا کسے، بچہ ریسرچ ءِ معنی چی ہے؟ پازیٹیولی یوز کنگ ءِ مطلب پری خاطر گو ریسرچ ءِ معنی چی ہے؟ ریسرچ ءِ معنی چی ہے کہ انسان ءِ ایگزسٹنگ نالج ءِ توکا اضافہ کنا۔ فرض کن تو وت اسکالرے ئے، تو کسے پی ایچ ڈی اسکالرے ئے۔ یک مردے تک کیت کہ انرول بیتی کرا یا کسے زالے کیت، بچکے کیت کہ انرول بی کسے پی ایچ ڈی کنگ ءِ واسطہ۔ اگر کسے ہر روٹ لرننگ ءَ ہما کسے ایگزسٹنگ لٹریچر وانگ ءَ ہر ریپروڈیوس کنگی تو آئی توکا کسے خاصی فرقی نہ کپی۔ بلے آ ریسرچ کن تو ہمے ایگزسٹنگ نالج ءِ توکا کسے اضافہ گیشی کاری۔ گیشی کاری۔ نوکی چیزی وتی تجربہ ہاں، وتی ریسرچ ءَ چہ کسے ای دگہ مخلوق ءِ واسطہ گڑا کسے آ کسے بینیفیشل۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، لازم مروچی زمانگ ءَ اگاں ترقی بوتا، علمی حوالہ، سائنسی حوالہ، تو ایشی بنیاد ریسرچ ءَ یا پولکاری بنیاد ءَ بوتا۔ تو لازم اے پولکاری توکا نوکیں نظریہ دیما اتکا، نوکیں آئیڈیا دیما اتکا یا نوکیں فارمولہ دیما اتکا، تو دنیا ءِ دیما شتیں ملکاں یکیں کارمرزی کتا۔ و مروچی اے سائنسی دور ءَ ہم مئے کرا وسیلہ ہستا کہ ما درائیں دنیا موبائل ءِ دروشم ءَ یا انٹرنیٹ ءِ دروشم ءَ یا جاگہیں ہواریں گوں، تو بلے ما جوانی ءَ انچو کہ ڈاکٹر گوشگ ءَ کارمرز کنگ و آئی ءِ لمٹ ءَ دارگ، اے المی، اے مستریں ذمہ واری مات پتانی بی یا مسترینانی بی، استاد ءِ بی، لوگ ءِ کماش ءِ بی۔ کہ آئی سپرویژن ءَ بکن چکانی، تو ایشی کارمرزی ہلی۔ لیبرن چونکہ شما وت ہم پروگرام کنگے، بلوچستان ءِ جیڑہ و سک باز ہم۔ برے برے شما صحت ءِ سرا پروگرام کرے، برے ایجوکیشن، مختلف مہمان ہم لوٹائینے۔ تو چی سرپد بے کہ اے وڑیں پروگرامانی چنچو اثر بوت کاں عوام ءَ، لس مردم، پرچہ کہ مرچاں اگاں تو ایف ایم آ کنگا ئے، اودا ہم مھلوک چہ اودا گوشداراں، مئے ریڈیو پروگرام ءَ گوشداراں، ٹیلی ویژن ءَ گوشداراں، تو چنچو سرپد بے کہ ایشی اثر چنچو زیادہ ایں؟ من چیزے جیسے سر یک گپے گوشگ ءَ کہ جی ٹیکنالوجی ءِ دو عمل کہتے ہیں نا، پازیٹیو اینڈ نیگیٹیو۔ صرف ٹیکنالوجی نہ، موشی دنیا تا ہر چیز ءِ پازیٹیو اینڈ نیگیٹیو آئی کہ اس رول ہے۔ جیسے ہم اگر یک کسانے مثال بزور شکر ہیں، مارا چاہے تو کا چنچو دوست بی، لیکن اگر ہنچو کا زیادہ بی، ہمارا مشین جہاں زہر ہے وڑا کار کم ہے باڈی ہے واسطہ۔ اور اسپیشلی میں پروگرامز ان تہا کہ منگوشی کہ میں شموچم بلا یک، اسپیشلی من ایز آر جے اگر من یک مائک کے دیما نندی تو من یک چیز سمجھی کہ منی سرا بازیں ذمہ داری ہستا۔ من اگر زیادہ نہ 20 مردم ہم گوش دارگیں، تاوا من یک انفارمیشن شیئر کنگون، یک ٹوٹکے شیئر کنگون، یک گپے شیئر کنگون، شما چہ ساری نہ یہ چیزا کنفرم کنگی آیا کہ اگر ایشی سرا کسے عمل کنتے تو آ پازیٹیو رو یا نیگیٹیو رو۔ میں ایز اے ہوسٹ یا منگوشی ایز اے آر جے شموچ بلائیں ذمہ داری ہمیں چیزے سرا کہتے کہ ما شموچ اولی سرا چیزے پچے مارا بازیں ہنچیں مردم ہستا ایز اے رول ماڈل چارنتے۔ ما وہ دیستا، ما ایف ایم دنیا کہ من 2020 ءَ جوائن کو، یک ہما چیز نے کہ بس چلو جی 2 گھنٹے پروگرام بی یک میں ٹائم پاس ہے اور وتی ایکٹیویٹیز انتہا یک ایکٹیویٹی ہے۔ لیکن آئی پد آہستہ آہستہ کہ من پروگرام اسٹارٹ کو، مخلوق نے مہر و محبت چارے کہ جی چنچو مہر سر ہمارے گوش دارا، چنچو ہنچے مردم کہ وتی شاپ سرا وتی کاروبار کنگے لیکن ہمارے گوش دارگے، چنچو مردم اے ٹائما ہیزا آفس تہا وتی کارا ہیں لیکن ہمارا گوش دارگے، کسانیں زاگ مارا گوش دارگے۔ اے ٹائما میں آ بزرگ کہ آوانی ایج گوستا و لوگان توکا کپتگا، آوانی واسطہ ما یک انٹرٹینمنٹ، یک گوشی نا کہ پیس ہے کہ ہمارا گوش داری۔ تو تاوان گپے سر کنگ شموچم بلائیں چیز ہمیشہ کہ اگر من پروگرام تھا اتھینٹک بی اور مثبت بی۔ مثبت بی کہ ما گپا سر کنگون اور چی انداز سرا سر کنگون۔ دومی چیز کہ ایشی تہا زیادہ تر میں ایز اے ریڈیو پروگرام تہا میں یک چیزے کہ ما ایشرا کمو انٹرٹینمنٹ سائیڈا براں، پچے کہ ٹی وی تہا مخلوق چارگے ہیں۔ ادا مارا مخلوق جسٹ گوش دارگے ہیں۔ مرچین وقت تہا وہ خیر ما انچو کہ سمجھنے کہ ٹیکنالوجی ہے بابتا ما انچو ترقی کوتا کہ مرچی ریڈیو ہے ذریعہ مارا مخلوق چارگا ہم ہست کہ شریں گپے۔ لیکن آدے کہ ترا کسے گوش دارگے ہیں، بازیں دفعہ انچو بھی ہموشی نے کہ بازیں دفعہ جیسے من نیوز گوش داراں اور مارا انچو لگی کہ جی بس ڈنا اگر نیوز اینکر گوشی آچے لگے تھا، ما گوشی جی واقعی آچے لگے تھا، ڈنا درآیا گی نے۔ تو بالکل ایز اے اینکر بھی ہم، ما ہمیں وڑ ہیں اور واقعی ایشی سرا اگر ما مثبت لوٹاں، باز فرق پڑی۔ باز جوان، اہمیں نقطہ دیما اور کہ مثبت بوگیں، پر اتھینٹک بوگیں، پرچہ کہ آر جے گپ بھی یا